Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer un gâteau yaourt fruits rouges, super facile et très délicieux. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. السلام عليكم، مرحبا بكم في قناة اش ام ديليس. نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر واحد الكاطو بالياغورت والفواكه الحمراء، لذيذ بزاف وسهل في التحضير، نتمنى يعجبكم. وبالنسبه للمكونات غادي نحتاجو السكر البني، لا كاسوناد، الزبده، لو بور، الشوفان، فلوكون دافوان، فرينه، لا فارين، رشه الملح، لو سيل، خميره الحلويات، لا ليفور شيميك، مبشور حامضه، لو زيز دان سيترون، بيضه، ان اوف، وساشي ديال فاني، ان ساشي دو فاني. في واحد الاناء وضعت السكر البني. دون ان بول جي مي لو سكر رو، ضفت ليه ساشي ديال فاني، جو راجوت لا فاني، الشوفان، لو فلوكون دافوان. نخلط هاد المكونات مزيان. جو ميلونج لي زانغريديون، جو راجوت لو سيل، لا ليفور اي لا فارين. ضفت ليهم الملحه، الخميره وفارينه. نخلط هاد المكونات مزيان. نضيف البيضه، جو راجوت لوف. الا ما توفرش عندكم الشوفان اولا ما غاديوش ديروا، تقدروا ديروا الكميه كامله ديال الفرينه. vous pouvez remplacer le flocon d'avoine par la farine. ومن بعد نضيفوا المبشور ديال الحامضه، on rajoute le zeste de citron، الزبده اللي ضروري تكون بحراره المطبخ باش تسهل علينا نجمعوا العجينه، لو بور à température ambiante، ومن بعد نجمع العجينه ديالي. جو فورم اون بول فواحد الاناء عليه ورق مطبخ ومدهون بالزبده. غادي نوضع النصف ديال العجينه dans un moule chemisé de papier sulfurisé beurré. Je vais mettre la moitié de ma pâte. نسرحها في القعر ديال المول. j'aplatis ma pâte. ودابا غادي نحضر الكريمه. je prépare ma crème. عندي الياغورت غريك، لو ياغورت غريك، السكر، لو سكر، مايزينا، لا مايزينا. في واحد الاناء غادي نخلط المكونات كاملها. dans un bol je mélange les trois ingrédients. بالنسبه للياغورت غريك الا ما توفرش عندكم تقدروا تعوضوه بالياغورت الطبيعي. vous pouvez remplacer le yaourt grec par le yaourt nature. نخلط هاد المكونات مزيان. je mélange bien. نضع الكريمه ديالي على العجينه. je mets ma crème sur la pâte. j'étale. نسرح الكريمه على العجينه. عندي الفواكه الحمراء اللي غادي نوضعها على الكريمه. je mets les fruits rouges sur la crème. c'est meilleur avec les fruits frais car ils lâchent pas leur jus, ils se mélangent pas avec le yaourt. بالنسبه لهاد الفواكه الحمراء الا توفروا عندكم طريين من الاحسن، ما توفروش عندكم تقدروا تستعملوا الفواكه الحمراء المجمده اللي غتوضعوها في واحد الكاسرول مع السكر على عافيه متوسطه حتى تطلق ويذوب السكر وتنشف واحد شويه. si vous avez les fruits rouges frais c'est mieux, sinon vous pouvez utiliser le surgelé.
Vous mettez la quantité dans une casserole avec le sucre sur un feu moyen. وكما كتشوفوا معايا وضعت على الكريمه. Et je mets mes fruits rouges sur la crème. وهذيك العجينه اللي بقات ليا كنفرزتها على الفواكه الحمراء. Je vais imiter le reste de ma pâte sur les fruits rouges. الا كان عندكم الوقت هاد الكميه اللي بقات ديال العجينه تضعوها في المجمد حتى تيبس وتحكوها بالحكاكه. Si vous avez le temps, vous pouvez congeler cette pâte et la râper sur les fruits. سخنت الفران على 190 درجة وغادي نوضع فيه الكاطو ديالي ما بين 40 حتى ل 45 دقيقة. J'ai préchauffé le four à 190 degrés. Je vais enfourner mon gâteau entre 40 et 45 minutes. بعد ما طاب الكاطو ديالي غادي نخليه حتى يبرد مزيان عاد نوضعوه في الثلاجة تقريبا ساعتين. Une fois mon gâteau est cuit, je le laisse prendre la température ambiante et je le mets au frigo minimum 2 heures. بعد ما دازت المدة après les 2 heures نزول الكاطو ديالي من الإطار. J'enlève le cadre. نقطع الكاطو ديالي مربعات اولا مستطيلات كيبقى على حسب الذوق ديالكم. Je coupe mon gâteau. Vous pouvez le couper en carré, en rectangle, selon vos goûts. وكما قلت لكم غتجيب الفواكه الحمراء طريه احسن، ما غاديش تطلق الماء ديالها وغادي يبقاو الطبقات باينين. رشيتو بسكر كلاصي. J'ai saupoudré le sucre glace. وقدمته بالصحة والراحة. كما كتشوفوا معايا كيجي المنظر ديالو زوين والمذاق ديالو رائع. Mon gâteau est prêt, super délicieux. Le mélange de la crème et les fruits rouges, très bon, avec un arrière-goût acidulé. نتمنى الوصفة ديال اليوم تعجبكم وتجربوها، وإلا جربتوها ما تنساوش تردوا عليا الخبار. On se donne rendez-vous samedi prochain إن شاء الله pour une nouvelle recette. نتلاقاو إن شاء الله نهار السبت مع وصفة جديدة. دمتم في رعاية الله والسلام عليكم.